بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، امید کرنا کہ سارے ٹھیک ٹھاک ہوسو۔ میں تساں نا میزبان عبدالوحید، تساں تکی رہے ہو AWM کشمیر TV یوٹیوب چینل۔ اساں اج اس ویلے موجود ہاں تھنپال نے مقام پر، جیڑی کہ اتھے اک پرانی چکی سی ہے کسے دور وچ۔ او پانی وچ ڈیم نی زد وچ آئی گئی ہے، تے اساں آخیا کہ ناظرین کی اے دسنے آں۔ تے ساڑے نال جناب اس ویلے موجود ہے ٹھیکیدار محمد سرفراز صاحب تے اپنے جناب علی خان صاحب، کیا نام سا نا سر؟ اختر، اختر۔ اختر خان صاحب موجود ہے، قمر صاحب، قمر علی موجود ہے، کیمرہ مین ہے سہیل، محمد سہیل۔ تے میں اتھے اختر صاحب کولوں پچھنا اس جگہ نے بارے، کیاں کہ اتھے نے رہائشی ہے، اسے جگہ پر رہنے، اپنے انہاں اتھے جناب رہائشاں بنائیاں ہوئیاں۔ اختر صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ جناب، کیا حال ہے؟ سر، ٹھیک ٹھاک سر۔ صحت شحت ٹھیک ہے؟ ٹھیک سر۔ اس جگہ پر تساں رہنے ہو، ماشاءاللہ، کتنے عرصے تو رہنے ہو؟ عرصہ بہوں ہو گیا سر، ادھر پیدائش اتھے نی ہوئی ہے، ابے نی پیدائش اتھے نی ہے ہماری۔ تساں نے والد صاحب نا کیا نام ہے؟ والد صاحب بہادر خان۔ بہادر خان، مشہور آدمی نے۔ تساں نے دادا جان جڑے سے؟ ابراہیم خان۔ ابراہیم خان۔ بس او میں ناں کیا پھر ظاہر ہے سارے کے یاد رکھے ہوئے۔ جی سر۔ تے تساں اس جگہ پر شروع تو اتھے ہی رہنے پے ہو؟ شروع تو اتھے ہی رہنے سر۔ تے تساں کو پوچھنا اے چاہنے آں کہ اے جڑا پانی اس ویلے آیا، کیمرہ مین ساڑے تساں کی دسن اگر ناظرین کی اے جڑا اے تساں نے رہائشاں پر اے کیمرہ مین تساں نے پچھے اے جھونپڑی جی جڑی اے بنتی، اس نے وچ وی مارو ادھر، اے مالا بچڑی نا بنائی وی ہے، مجھاں شجھاں نا۔ اے تے باقی ادھر ٹرن کری کنو سجے ہتھ کیمرہ واپس۔ تے جناب اختر صاحب، پوچھنا اے چاہنے آں کہ اے جڑا پانی ہے، تساں نی رہائش تک پہنچی آیا۔ جی۔ تے تساں کی کوئی خطرہ محسوس ہویا، کوئی ڈر خوف ہے یا کیا؟ ڈر خوف تے ہوسی ضرور، ڈر خوف ہے۔ مگر اساں کی اے پتہ سی بھئی 42 پورا ہوسی، 1242، تے اے ٹالی اوڑسن پانی۔ صحیح ہے۔ جی۔ تے اج تساں کیا سمجھنے ہو؟ تساں چہرہ اگر تھوڑا جہا کیمرے آلے پاسا کرو، جی۔ تے تساں کیا سمجھنے ہو کہ اج پانی کوئی تھوڑا لتھا؟ اج راتی پھر جڑا چڑھیا سی، او اج لہی گیا۔ لہی گیا؟ جی۔ ہن مطمئن ہو؟ مطمئن ہاں سر۔ تے جے بارش اگے مزید ہوئی جائے تے پھر خطرہ؟ پھر خطرہ ہے، بارشاں زیادہ ہوئی جان۔ کیونکہ اتھے کل پرسوں نا رولا جڑے دو دیہاڑے بارش رہی اس نا، اے ہی آیا سی رزلٹ سامنے کہ ہر پاسے نیوزاں چ ہی اچھنا سی پیا کہ منگلا ڈیم جڑا اس نے پانی نی جڑا سطح آ، او ڈیڈ لیول پر پہنچی گیا۔ جی۔ تو ہن تساں ظاہر ہے اتھے ہی ہونے ہو، تساں کی پتہ ہے کہ ڈاؤن ہونا شروع ہوئی گیا۔ جی سر۔ یعنی کہ کوئی خطرہ نہیں ہے۔ الحمدللہ۔ چلو، اے سے خان اختر صاحب، تے مختصر جہا میں دو گلاں کرساں ٹھیکیدار محمد سرفراز نال۔ ٹھیکیدار صاحب، تساں اس بارے چ کیا آخنا چاہنے ہو کہ اے جے پانی نے منظر تکے نے، اتھے چکی نی مشین ہے جیڑی اتھے آئی گئی ہے؟ چکی نی مشین بابے سدوگرا نی مشین سی، اے غالباً پرانی۔ تے کافی ٹائم ہویا رہی ہے، لیکن تساں جاننے سو انہاں کی؟ سنیا سنایا کہ چکی، اس کی موڑ آلی چکی آخنے سے، یعنی سملوٹھے لینڈ ہے تے اس تھنپال شروع ہونا۔ اچھا۔ اس ایریے چ پانی، ہن ظاہر ہے ہن پانی چڑھیا تے مشین وی چڑھی، پٹی گئی۔ خان صاحب کو پوچھا، خان صاحب نے میں انجن نہیں دیکھیا، وہ ظاہر ہے پہلے پٹی کھڑے نے۔ تے ہن اے ہے کہ چیز ختم ہوئی گئی اتھے۔ تے اگے ہن اے ہے کہ کوئی پانی نے رولا آیا سی نا کہ کل پرسوں تک پانی دسنے سن کہ کافی ساڑے گھراں تک پہنچی چکے سی۔ اج 2 یا 2.5 فٹ پانی ڈاؤن ہویا۔ صحیح۔ ہن دسنے کہ اساں مطمئن ہاں۔ صحیح ہے۔ اللہ تعالیٰ انہیں سلامت رکھے۔ بہرحال اساں دعا ہی کر سکنے ہاں۔ اے سے ٹھیکیدار محمد سرفراز صاحب جناب اپنی رائے دسنے سے پے کہ اتھے جڑی صورت حال ہے۔ ٹھیک ہے۔ تے باقی اساں دعا ہی کر سکنے ہاں، اللہ پاک سارے محفوظ رکھن۔ یہ چھوٹے خان صاحب، خان صاحب السلام علیکم۔ اونچا بولے نا۔ وعلیکم السلام۔ کیا نام ہے آپ کا؟ محمد ولی۔ محمد ولی۔ جی۔ ماشاءاللہ، بہت پیارا نام۔ ادھر ہی رہتے ہیں آپ؟ اختر آپ کا کیا لگتا ہے؟ رشتہ دار ہے اختر یہ؟ اختر خان رشتہ دار ہے، اچھا۔ ماشاءاللہ، یہ ہے جی چھوٹا۔ پچھو بال تھوڑے بڑے خوبصورت ہے۔ بال اس نے خوبصورت، نیچرلی براؤن کلر بال ہے اس نے۔ تے اے ماشاءاللہ، اے چھوٹا خان، تہاڈا کیا نام ہے بیٹا؟ عمر۔ عمر۔ تے اختر خان کیا لگنا تہاڈا؟ اختر خان۔ ہاں، یہ اختر خان۔ ہاں۔ رشتہ دار۔ رشتہ دار ہے۔ ماشاءاللہ، یہ رشتہ دار۔ اسکول پڑھتے ہیں آپ؟ ہاں۔ ادھر مچھلی پکڑتے ہیں، مچھلی؟ ہاں۔ ملتا ہے مچھلی؟ اکیلے کھا جاتے ہیں یا بیچتے ہیں؟ بیچتے ہیں۔ بیچتے ہیں؟ کس طرح کلو دیتے ہیں؟ کلو کا کیا ریٹ ہے؟ پیسے؟ ہاں۔ کتنے پیسے کا کلو ہے؟ 1 کلو؟ ہاں۔ 200۔ ماشاءاللہ، اے انہاں خان صاحب نے اے رہائشاں جیڑیاں بالکل پانی پر ہیاں، انتہائی خطرے پر۔ تے جناب، اے ساڑے کول اے خان صاحب آئے نا، کوئی انہاں نا تعارف کرنے آں۔ السلام علیکم خان صاحب۔ وعلیکم السلام۔ جناب، تساں نا کیا ناں آ؟ اسلم خان۔ اسلم خان۔ تے اے اختر خان جیڑے تساں نے کیا لگنے؟ اے بھتریا ہے۔ اے بھتریا۔ جی۔ تساں نے والد صاحب؟ ابراہیم خان فوت ہوئے۔ ماشاءاللہ، اللہ پاک انہاں نی مغفرت فرمان۔ آمین۔ تے تساں کیا کاروبار کرنے ہو؟ اساں یہ ٹریکٹر ٹرالی چلانے۔ ڈرائیور ہاں۔ اپنی ٹریکٹر ٹرالی ہے؟ ماشاءاللہ۔ ڈرائیوری کرنے۔ ڈرائیوری کرنے ہو۔ نہ ٹریکٹر بھی اپنا نے؟ اپنا ہے۔ بکلین بھی رکھی ہوئی نے؟ بکلین رکھی ہے۔ اچھا، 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 چلو، اس نا مطلب ہے اساں کی نیکسٹ کوئی ضرورت پے تے اساں تساں کول پھر آئی سکنے آں نا، بکلینا شکلینا نا کم ہویا تے۔ تابعدار ہے جناب۔ تے ماشاءاللہ جی، اے سے خان اسلم صاحب تے اختر صاحب دو، انہاں نا ہوئی گیا انٹرویو۔ تے اے جناب عالی چھوٹا بچہ اے رہی گیا۔ اس نا، تہاڑا کیا نام پتر؟ عیسیٰ خان۔ ہیں؟ عیسیٰ خان۔ عیسیٰ، عیسیٰ خان۔ اے پیارا جیا بچہ ہے جی عیسیٰ خان۔ تے اے اس ویلے پانی وچ اے کھلتا ہوا تے انہاں نے گھراں وچ بالکل پانی، ڈینجرس ایریا۔ تے اج کوئی تھوڑے جے مطمئن آخنے لگنے آں کہ پانی تھوڑا جیا اتھوں ڈاؤن ہوئی گیا۔ تے اللہ پاک ہر کسے مسلمان کی محفوظ رکھن۔ ناظرین، اے ساڑے نال بھائی یار آزاد ناں انہاں نا، اے موجود ہے، انہاں کول پچھنے آں۔ اساں اس ویلے سائیں نی بنی نے قریب، اے تھنپال ریپر نا ایریا، اس ایریے موجود ہیں، انہاں کول پچھنے آں اس علاقے نا ویو کیسا ہے تے کتھے رہنے نے۔ تے انہاں نا ویسے بیسیکلی جیڑا تعلق ہے میں پچھیا، او دسنے نے پے نہریاں شریف نا۔ السلام علیکم جناب آزاد صاحب۔ وعلیکم السلام سر۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ الحمدللہ، بالکل ٹھیک ٹھاک۔ سر، تساں اپنی زبانی دسو، کیڑے علاقے نال تعلق ہے تساں؟ اساں جی نہریاں شریف رہن والے ہاں۔ تے اتھے کوئی کاروباری سلسلے چ ہو؟ میں گڈی چلانا سا، ویسے اتھے میں رہائش رکھی ہے کوئی 2، 2.5 مہینے۔ اچھا، جی، تے اج ادھر تساں پھرنے ترنے ذرا تکنے تے آئے ہو ماحول؟ جی، جی، وزٹ کرنا سا، دیکھاں بھائی کیا کچھ ماحول ہے ڈیم نا۔ اے کیا سمجھنے ہو، اے جیڑا اے ویو ہے کیسا ہے، تے لوکاں نے جیڑے گھر آئے وچ رہنے پے، اے انہاں کی کوئی نقصان نہیں ہوئی سکنا؟ تساں نے اس بارے کیا خیال ہے؟ سر، نقصان تو ہو رہا ہے، جان کے لوگ نقصان اپنا خود کر رہے ہیں، کیونکہ جدوں یہ گورنمنٹ نے چیز لے لئی ہے، انہاں دے معاوضے ہو گئے ہیں، یہ زبردستی بھی مکاناں وچ بڑے نہیں تھے۔ بالکل۔ انہاں دا نقصان تو پھر آٹومیٹک ہو رہا ہے نا، وہ خود کر رہے ہیں۔ خود آ کر رہے ہیں۔ ہن اے سامنے کوئی قصور نہیں ہے، گورنمنٹ معاوضے دیتے ہیں، سب کچھ دیتے ہیں۔ اے سامنے والا جیڑا مکان ہے، اے اتھے تے خیر او رہ ہی نہیں سکنا کوئی، ادھا ادھا وچ آئی گیا۔ تے جیڑا او پار سامنے نا بالکل پانی نا کول پہنچیا، لیکن اتھے موجود ہے۔ مکان ہے، او بھی گورنمنٹ نے مطلب جگہ وچ ہے۔ او اوپر جیڑا او چھتے اوپر بندہ بیٹھے ہے۔ جی، جی، بالکل۔ ہاں، او بھی اے چھتے اوپر بھائی ہور بیٹھے نا، اے بھی معاوضے والے مکان ہن، لیکن او پانی نی رینج چوں تھوڑا باہر ہے، جس نی وجہ نال بندے اتھے رہنے پے۔ تے باقی اے ہے کہ جیڑا کوئی اس جگہ پر اس طرح رہسی ہے، او کوئی خطرے نی علامت وچ ہی ہے۔ تے نقصان نہ، اس کی کوئی نہ کوئی نقصان ہو ہی سکنا ہے، کیونکہ پانی ایک ایسی چیز ہے، زمین کی کھوکھلا کری ہونی ہے۔ بالکل۔ تے باقی بہرحال بیک سائیڈ ہے، یہ بھی تمام گورنمنٹ نا ایریا، جدھر ادھر لوگ بیٹھے ہیں اس سائیڈ۔ صحیح ہے۔ جی۔ اے سے جناب بھائی آزاد صاحب، بھائی آزاد صاحب، بڑی مہربانی، بڑا شکریہ۔ بہت بہت شکریہ جی، بہت بہت شکریہ سانا جی۔ جناب ناظرین، اساں اس ویلے سملوٹھا ڈیم پر، اتھے جناب ٹھیکیدار، شٹرنگ نے جڑے ٹھیکیدار محمد صدیق صاحب اساں نظر آئے، اے مچھی پکڑنے نے سلسلے وچ اتھے آئے نے۔ تے نال ہی انہاں نال ایک مظفر آباد نے ساڑے سنگی ہے، کیا نام تساں نا جی؟ محمد توفیق۔ توفیق؟ جی۔ محمد توفیق صاحب اے مچھی پکڑنے تے اتھے آئے نے، تے انہاں کول پچھنے آں کہ مچھی اچھی پکڑی نے، کتنی دیر ہوئی گئی یا پہلے کدوں نے اچھنے ہو؟ جیڑی پوڑی نے او دسو۔ جیڑی پوڑی نے او دسو۔ تے سب تو پہلے اساں ٹھیکیدار محمد صدیق صاحب کول پچھنے آں۔ السلام علیکم ٹھیکیدار صدیق صاحب۔ وعلیکم السلام جناب، کیا حال ہے؟ خیریت ہے؟ اللہ نا شکر جناب، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ اللہ نا کرم جناب، ٹھیک ٹھاک۔ تے اج کدھر آئے ہو، اللہ خیر کرے؟ اج اساں جی ویسے ہی کوئی چھٹی سی، جمعہ سی۔ جی۔ تے ویسے پھرنے ٹرنے آستے آئے ہاں۔ جی۔ تے کچھ مچھی نے شکار بھی کراں۔ تے اے کتنی دیر ہوئی گئی اتھے کوئی تساں کنڈیاں شنڈیاں سٹیاں، کوئی مچھی پکڑی نے یا کوئی نہیں پکڑی؟ کوئی نہیں پکڑی، 10 منٹ ہوئے اساں آئے ہاں، تساں تو 10 منٹ پہلے۔ تے کیا نال اے لانے پیو؟ اے نال کوئی بچکل جیا ہونا۔ بچکل؟ جی۔ تے کوئی آٹا شاٹا بھی؟ آٹا بھی لانے۔ اچھا، تے کتنیاں او ڈوراں یا لنکاں یا کیا آخنے، کتنیاں نے؟ لنکاں ہیں کوئی پنج چھ لنکاں سٹی جوڑنے۔ تے اس تو پہلے وی اچھنے ہونے اتھے؟ اساں ادھر انکا والی سائیڈ تے جانے سن پہلے۔ تے کوئی پکڑی کنے ہونے مچھی؟ جی، جی، پکڑی۔ ماشاءاللہ۔ تے جناب توفیق صاحب۔ جی سر۔ تساں جناب اتھے کتنی دیر ہوئی گئی آئے ہیں؟ پے 15-20 منٹ ہوئے نا آئے۔ 15-20 منٹ۔ تے تساں کیا لانے ہو نال؟ اے بچکل شچکل، آٹا شاٹا لانے۔ تے کوئی مچھی اچھی پکڑی نے؟ حالے تاں کوئی نہیں۔ کوئی امید ہے؟ جی، انشاءاللہ۔ کوئی چھیکا شیکا جیڑا ہونا، کوئی لگنا؟ جی، انشاءاللہ۔ لگنا؟ جی، جی۔ چلو، ساڑی دعا ہے کہ اللہ تساں کی کامیابی دے۔ آمین۔ تے اتھے اے چھوٹے بچے کدھر گئے جی؟ اتھے میں ہن تکے سے۔ اے ادھر آ پتر۔ اے کیا نام پتر تساں نا؟ شہزیب۔ جی؟ شہزیب۔ شاہزیب۔ تساں کوئی مچھی پکڑی؟ جی۔ کتھے نے؟ اے پکڑی۔ چاؤ نا۔ چاؤ نا اتھے وچ۔ ادھروں کیمرے والے پاسا کرو۔ کیمرے، اے مچھی پکڑی ہے شاہزیب۔ ماشاءاللہ، اسی کیا آخنے؟ سپل مچھی؟ سپل مچھی۔ سپل مچھی۔ تے اے اکے پکڑی نے؟ جی۔ ماشاءاللہ، تے اس کی اج پکاسو؟ جی۔ کلیاں کھاسو یا ساری فیملی کھوالسو؟ سارے کھانے۔ ساری ہی کھوالسو۔ ماشاءاللہ، تے اے تساں نا مچھوا جا؟ جی۔ چلائی کنے ہو؟ اساں کو پھیرنے نا تھوڑا جا۔ پھر۔ پھیری کرسو؟ کوئی ویڈیو شیڈیو بناؤ تھوڑی جی۔ بناؤ۔ پھیری کرسو؟ ماشاءاللہ۔ چلو جی، اسی۔ دوسرا بنا، جس میں فون پھوڑیا۔ کہڑے پاسے کھڑسو، ٹریکٹر والے پاسے یا؟ ٹریکٹر۔ اصل اذان ہی ہونی پئی۔ دور جانے، اتھے ہی موڑساں۔ فائدہ کوئی نہیں۔ گرمی ویسے پانیاں چ گرمی زیادہ لگنی۔ یہ؟ پانیاں گرمی زیادہ لگنی۔ یہ میرے داد پوترے آندی سی، پلاسٹک نی انگلینڈ تو ہوا بھرنے آلی۔ او چھترو نے ڈیم چڑھیا سی اس ویلے، شادی چھترو کی تھی۔ او کھڑی سی ایک دو واری۔ واپسی آندی سی نا، تے گڈی نے چھتاں اپر رکھی ہوئی سی۔ او ترڈیاں یا پتہ نہیں چوہے پے تے اسی مور کھڑی۔ ہن اسی دوائی میں ہن نہ اس کی ہوا بھریا، ہوا بھرنی نہیں ہونی۔ بس اتنی لمبی چڑھ کے بنایا، بس تھوڑی شارٹ بنائی تے آپ کریو۔